बोलो श्री कारकत भगवान की, बोलो श्री राम कृष्ण भगवान की। सखी कारकत जानी आया, सखी कारकत जान करो नाम जपण जा साया, करो सुबह सवेर जागी करियो। राम नाम हृदय में धरियो। करियो श्वास सजाया, करियो सखी कारकत जानिया आया। नेम रखी जो अच्छे उदासी, तैंजी कट जेती 84। ये संतन जाती राया, ये संतन जाती राया, ये सखी कारकत जानिया आया, सखी कारकत जा करो नाम जपण जा साया। सखी कारकत जानिया आया। दिनन दयाल थी सदा कृपाल, दिनन दयाल थी सदा ओ नंगी नंग पाल। श्री कृष्ण मुरारी थी गिरवर धारी आए बांके बिहारी। सब चवन बनवारी रची रस जय प्यारी थी। मथुरा में जायो सब बंद बनी आयो, मथुरा में जायो अची गोकल वसायो। वृंदावन गौचरी थी द्वारका जो नाथ आए नाथन अनाथ। द्वारका जो नाथ आए नाथन अनाथ। दे भक्तन के साथ ये चवे सृष्टि सारी थी। जसोदा जो बाल के चवन नंद लाल, जसोदा जो बाल आए गायन जो ग्वाल। जीव जंत सुखकारी थी देव के जो लाल वसुदेव क्यों कमाल। देव के जो लाल मटे आयो पंहिंजो बाल। कई लीला जय न्यारी थी दिनों गीता जो ज्ञान सब जाने थो जान। बड़े बार बुढ़ो जान विश्व सारी जय तारी थी। जेको धारे थो ध्यान तंहिंखे मिले भगवान। पाए आत्म जो ज्ञान महिमा वेदन उचारी थी, महिमा संतन उचारी थी, महिमा भक्तन उचारी थी। भाग भलो सब जो कंदो श्री कृष्ण भगवान। याद उदासी जो करे पाए पद। ٻائي سڀ سنتن ڪي جئي. رام رماپت روپ تون دين ديال دياوان، ڪرپا ڪندين ڪملاپتي مالڪ تون مهربان. ڪٿا ٻڌو سڀ پريم سان ڌاري من ۾ ڌيان. آس سڀ پورن ڪندو شري ڪارڪت ڀڳوان. آس سڀ پورن ڪندو شري ڪارڪت. اوم ڀورڀوء سوه. تسوتوروريڻيم ڀرگو ديوسي ڌيمهي ڌيو يو نه پرچوديات. اوم شانتي شانتي شانتي. ساڌ سنگتي مهان پوتر مهينو هلي رهيو آهي شري ڪارتڪ مهاتم جو، جنهن جي ڪٿا شري سوجي مهاراج سونڪن کي ڀڳوان شري شام سندر ست ڀاما کي اور مهاتما نارد مني راجا پرٿوء کي ورڻن ڪري ٻڌائي آهي. ڪالهه هن جي 29 اڌياء ۾ ڪٿا جو پرسنگ ٻڌي آيا. ڇنڇر ڏينهن سوا پهر تائين پپل وڻ جي پوڄا ڪهڙي ڪارڻ ڪرڪي ٿيندي آهي جو ڀڳوان پاڻ وشنو سوا پهر تائين پپل ۾ اچي ڪرڪي واسو ڪندو آهي الڪش سان گڏ رهي ڪرڪي، جنهن جو پرسنگ ڪالهه ٻڌي آيا. هينئر وڌيڪ ڪٿا جو پرسنگ ورڻن ٿي رهيو آهي ٽئين اڌياء جو، جو ڪي آخرين اڌياء آهي اور اڄ آهي ڪارتڪ پورنيما، شري ڪارتڪ مهاتم جو سماپن اور انهيء سان گڏ هن ڪٿا جو ڀوڳ صاحب به پڙهتو ويندو. ڪارتڪ مهيني جي ادياپن يعني موڪلائي جي وڌي اور سيجا دان جو مهاتم هن آخرين ٽئين اڌياء ۾ هن ريت ورڻن ٿي رهيو آهي. سڀئي پريم سان ويهي ڪرڪي شروڻ ڪيو. بولو شري ڪارڪت ڀڳوان. ٻڌو سڀئي ڌيان سان ادياپن جي وڌي. ست شاسترن ورڻن ڪئي، جيئن آ ڳالهه سڌي. هري رام. ٿئي پورو مهينو چوڏس تي، پر ورت ڇوڙجي پونم تي. ڪري چوڏس ڏينهن سوير سنان، ٺاهي منڊپ سهڻو سرڳ سمان. رکي ان ۾ مورتي ڀڳون جي، پنهنجي اشٽ سندي گرديون جي. ٺاهي ڪلش اڳيان لوٽو به رکي، چاڙهي مالا مٿان گل به ورکي. رکي چئن ڪنڊن مان. رکي چئن ڪنڊن کان مورتيون چار، ڄاڻي وشنوء جا سي پهريدار. رکي نالا تن تي جئه ۽ وجئه، ٻيو سيل سشيل ڪري ڇڏ طئه. هجي ڪلش ۽ مورتيون ڌاتن جون، چاندي سون يا ٽرامي وستن جون. ٻڌي انب جا پن گل چوڌاري، ڪري سينگارڻ جي سڀ تياري. پوء براهمڻ جي هٿان هون ڪري، ويهي دل ۾ ڌڻيء جو ڌيان ڌري. هٿ جوڙي ان کي کارائي، مٽ مائٽ به سڀ ورسائي. ڏي براهمڻ کي پوء دان ادا، ڏي براهمڻ کي پوء. اهو ڪلش ۽ مورتيون ساڻ سدا، اهو. ڏئي وستر ان کي اوڙائي، ڏئي وستر ان کي اوڙا. هٿ جوڙي ڀل سڀ بخشائي، هٿ جوڙي ڀل. هجي شڪتي سيجا دان سندي، هجي شڪتي سيجا. ۽ پار ٿي گئو ۽ ترڻي ڪندي، ۽ پار ٿي گئو ۽ ترڻي. ڏي ڀل ساڌان يا شڪتي پڄي، ڏي ڀل ساڌان يا شڪتي. پر سڪ شرڌا جي ساڻ سڄي، پر. رڳو ڪري ڏيکاء نه لوڪن لاء، ڪري ڏيکاء نه. نڪي واھ واھ وارن ٻوڪن لاء، نڪي واھ واھ وارن. تنهن تي راضي ٿو ڀڳوان رهي، تنهن تي راضي ٿو. سڀ من جا منورٿ سي گل هي، سڀ من جا منورٿ. سڀ من جا منورٿ سي گل هي. ٻڌو وڌي سي جا سندي، ڪيئن ڪجي اها دان. جنهن جي دان ڪرڻ سان ملي ٿو پد نروان. هري رام. شري سوجي مهاراجن چون ٿا ته هي سونڪو، هاڻي هن ڪارتڪ مهيني جي ادياپن جي وڌي ٻڌو، جاڪي ست شاسترن ۾ جيئن جو تيئن ورڻل آهي، ورڻن ٿيل آهي، جو ڀئي مهينو پورو ٿو ٿيندو آهي چوڏس ڏينهن. چئو هري رام. پر هن جو ورت ڇوڙبو آهي پونم ڏينهن، پوڄا پاٺ سان گڏ وڌي وڌان سان. چوڏس ڏينهن سويري ئي سنان ڪري منڊپ ٺاهي ڀڳوان جي آسڻ براجمان ڪرڻ جي لاء ان ۾ ڀڳوان جي مورتي اسٿاپن ڪري يا ڪنهن گرو مهاراجن جي مورتي ڪلش ٺاهي رکي لوٽو رکي ڪرڪي ان تي مالا چاڙهي گل ورکائي مورتيء جي چئني پاسن ڏانهن چار ٻيون مورتيون سينگاري ڪرڪي رکي اور ان ۾ ڀاو ڪهڙو رکي ته ڀئي هي چارئي ڀڳوان جي پرم ڌام جا دوارپال آهن جن جي ڪٿا توهان ٻڌي آهي جئه وجئه اور شيل سشيل. ڪلش ٺاهي ڪرڪي رکي مورتيء جي اڳيان. ڪلش، مورتيون ڪنهن ڌاتوء جون، سون، چاندي يا ڪنهن ٽرامي جون يا ڪنهن مٽيء جون، جهڙي شڪتي آهار هجي، انهيء انوسار اهي مورتيون ٺاهرائي ڪرڪي رکي. چوڌاري انب جي پنن جو، انب جا پن ٻڌي، گل چوڌاري ٻڌي، اهڙيء طرح ڀڳوان جي اها سيجا سينگاري، ڪنهن براهمڻ کي گهرائي ڪرڪي اور هون يگج ڪرائڻ گهرجي. پرماتما جو ڌيان ويهي ڪرڪي ڌاري اور هٿ جوڙي ڪرڪي ڀڳوان جو پوڄن ڪري، مٽ مائٽ اوڙي پاڙي وارا گهرائي ڪرڪي انهن جو مان سنمان ڪري اور پوء موڪلائڻ وقت اهي مورتيون، لوٽو، ڪلش سڀ براهمڻ کي دان ۾ ڏي. وستر پهرائي ڪرڪي اور گل ڦل ورکائي ڪرڪي اهڙيء طرح ڀڳوان جو مان سنمان ڪري. تنهن کان پوء سيجا دان جي جيڪڏهن شڪتي هجي ته براهمڻ کي سيجا دان به ڪري، جاڪي سيجا دان آهي گئو دان جي برابر. چاري رام. ڀل جيڪو شڪتي آهار ساڌن هجي سو سڀ پريم اور شرڌا سان سڪ سان ڏي اور اهو پوڄن ڪرائي رڳو ڏيکاء جي لاء نه. ڀئي منهنجي سنسار ۾ واهه واهه ٿئي، جيتري شڪتي هجي انهيء انوسار اهو ڪرم ڪري اور دان پڃ به ڪري. اهڙي ڀڳت جي مٿان پرماتما سدائين راضي ٿو رهي پيو اور ان جا سڀ منورٿ پورا ٿو ڪري پيو. شري سوجي مهاراجن چون ٿا ته اي سونڪو هاڻي ٻڌو سيجا دان جي وڌي ڪهڙي آهي، ڪهڙيء طرح انهيء جو دان ڪرڻ گهرجي جو ڪي ان جيو جو اهو ڪرم ڦليڀوت ٿي سگهي. چئو هري رام. هجي پلنگ سون يا چانديء جو يا چندن سندي سٺي ڪاٺيء جو، تنهن تي نئين نوار به هجي اڻيل، مٿان چادر سهڻي هجي چڙهيل، ڀل ڪمبل سهڻو ويهاڻو هجي ۽ ٻيو سامان هي سڀ رکجي. هجي سيڌو ڪچو ڀاڄيون ڦل ڀي، دلو گهاگهر يا لوٽو جل ڀي. ٻيو لونگ ڦوٽو يا پان هجي ۽ جتيء سندو ڀي ڌيان هجي. رکي شٽري وڳو ڏيئو ٺاهي ڪري ۽ تلسي ڏل ڀي نه وسري. چوي هٿ جوڙي سويڪار ڪيو، چيو هٿ جوڙي سويڪار، هي برهم ديو مون تي راضي ٿيو، هي برهم. ان ريت جو ادياپن ٿي ڪندو، ان ريت جو اديا. تنهن تي راضي سدا ڀڳوان رهندو، تنهن تي راضي سدا. هيء ڪٿا رهي جنهن ڀي گهر ۾، هيء ڪٿا رهي جنهن ڀي. رهي سک شانتي ان جي ڀر ۾. جن ڀوت نواسو پريت ڪندو، جن ڀوت نواسو پريت. نڪي دک نسندو ڪو دک ڏسندو نڪي. ملي ٻارن کي به ٻل ۽ ٻڌي. اچي گهر ۾ وسي سڀ رڌي سڌي، اچي گهر ۾ وسي سڀ. ڏي ان جي انت سهيلي ٿي ٿئي ان جي انت. ملي مڪتي سدا من ميلي ٿي، ملي مڪتي سدا من ميلي، ملي مڪتي سدا من ميلي ٿي. پورو سڀ ان ريت ٿيو ڪارڪت جو پرسنگ. ٽيون اڌياء ائين چوي ڇڏجي نا ستسنگ، ڇڏجي نا. جيڪو پڙهندو هيء ڪٿا سڪ ۽ شرڌا ساڻ، پائي اداسي سک سدا، چوي ٿو پدم پراڻ بولو سري ڪرشن ديو ڪي جئي، اماپتي مهاديو ڪي جئي. هري رام. شري سوجي مهاراجن چون ٿا ته هي سونڪو سيجا دان جي وڌي. سيجا ڪيئن دان ڪبي آهي؟ سيجا ٿيندي آهي سمهڻ جي لاء. ٻڌندا آهيو نه ڀئي جيڪو سيس جي سيج تي ليٽي ڪري ٿو ساري جڳ جي سار لهي. ڀڳوان به سمهيو پيو هوندو اٿو. ڀڳوان وشنو مورتيء ۾ ڏسو ڀئي شيش جي سيجا تي. ڪيا هري رام. تو براهمڻ جي منش جي سيجا ڪهڙي آهي؟ پلنگ. پلنگ ٺاهرائي ڪرڪي هاڻي پلنگ ڇا جو ٺاهرائي؟ سون جو، چانديء جو يا چندن جي ڪاٺيء جو يا جهڙي شڪتي هجي انهيء انوسار اهو پلنگ ٺاهرائي ڪرڪي ان تي نوار هڻي، سهڻي نئين چادر وڇائي، ڪمبل رکي، ويهاڻو رکي، سڀ سيجا جو سامان ٺاهي، سيڌو سامان، ڀاڄيون، گل ڦل، گهاگهر، لوٽو، دلو پاڻيء جو ڀري، لونگ، ڦوٽو، پان، جتي، ڇٽي اور ڏيئو ٻاري ڪرڪي تلسيء پن جو وشيش ڌيان رکي. چئو هري رام. تلسيء جو پن به جيڪڏهن دان ڪبو آهي ته اهو به گهڻي ڦل ڏيڻ وارو آهي. اهڙيء طرح هٿ جوڙي ڪرڪي اور برهمڻ ديو کي اها سيجا دان ڏيندي ان کي پرارٿنا ڪري ته هي برهم ديو ڇو جو براهمڻ برهم جو سوروپ آهن. بولو شري برهم ديو ڀڳوان. پرارٿنا ڪري ته هي ادياپن جي ريتي مان پورڻ ڪئي آهي هاڻي هن مان جيڪا ڀل چڪ ٿي هجي سا منهنجي معاف ڪيو اور هيء تڇ ڀيٽا منهنجي سويڪار ڪيو. اها آهي سيجا دان جي وڌي. اهڙيء طرح هٿ جوڙي ڪرڪي سارو ئي مهينو جيڪو اهڙو ادياپن شري ڪارتڪت جو ڪري ٿو پيو ان جي گهر سدائين سک شانتي بڻي ٿي رهي پئي جنهن وٽ به هي ڪٿا جو پستڪ، شاستر، رهي ٿو پيو، انهيء گهر ۾ ڀوت پريت واسو نٿا ڪن پيا، نه ڪو ڪي اهو دک ڏمر ڏسي ٿو پيو. ٻارن کي ٻڌي ٻل ٿو ملي پيو اور گهر ور وسجي ٿا وڃن پيا رڌي سڌيء سان. اهڙيء طرح انهيء ڀڳت جي انت سهيلي ٿي ٿئي پئي اور پرماتما سان وڃي ڪرڪي ان جو ميلو ٿو ٿئي پيو يعني مڪتي پراپت ٿئي ٿي پئي. بولو شري ڪارڪت ڀڳوان. اتي هن ڪٿا سان گڏ هي آخرين اور ٽيون اڌياء سماپت ٿيو، جنهن ۾ شاستر چون ٿا ڀئي سدائين ڪارڪت جي سنگ سان گڏ ستسنگ ٻڌندو رهندو جي ته اهو ڪڏهن به دک ڪو نه ٿو ڏسي پيو. جيڪو به هيء ڪٿا شري ڪارڪت جي نتيه نيم سان سدائين پڙهندو ٿو رهي پيو سڪ اور شرڌا سان اهو پرم پد کي پراپت ڪري ٿو پيو. بولو شري ڪارڪت ڀڳوان ڪي. بولو شري ستيه نارائڻ سواميء. گووند جئي جئي گوپال جئي جئي گووند جئي جئي گوپال گووند جئي جئي گوپال جئي جئي گووند. تون ڪيئن نڪرندينء؟ گوپال. گوپال جئي جئي گووند جئي جئي گوپال. راڌا رمڻ هري گووند جئي جئي راڌا رمڻ هري. رام جي ڪي جئي جئي شام جي ڪي جئي جئي رام جي ڪي جئي جئي شام جي ڪي جئي جئي. برج بهاري نند لال ڪي جئي جئي برج بهاري نند لال ڪي جئي جئي. گووند جئي جئي گوپال جئي جئي. گووند جئي جئي گوپال جئي جئي. راڌا رمڻ هري گووند جئي جئي. رام جي ڪي جئي جئي شام جي ڪي جئي جئي. رام جي ڪي جئي جئي شام جي ڪي جئي جئي رام جي ڪي جئي جئي شام. برج بهاري نند لال ڪي جئي جئي برج. گووند جئي جئي گوپال جئي جئي گووند جئي جئي گوپال. راڌا رمڻ هري گووند جئي جئي. راڌا رمڻ هري گووند جئي جئي. کڻ آرتي. بولو شري گووند ڀڳوان ڪي. اوم جئي ڪارڪت ڀڳوان سوامي جئي ڪارڪت ڀڳوان جئي ڪارڪت ڀڳوان. جيڪو تنهنجو ورت رکي ٿو. پائي پد نرواڻ. اوم جئي ڪارڪت ڀڳوان. مهينو سڄو جو صبح سوير ٿو اٿي ڪري سنان. تن من جا سک دور ٿين سڀ تن من جا دک. پائي ديا جو دان. نام دان سان ٺهي وڃي ٿو بگڙيل ڀاڳ مهان. سڪ شرڌا سان ڪٿا ٻڌي جو. پائي سو آتم گيان. شو شنڪر ۽ پاروتيء جو پٽ آهين بلوان. ناس ڪري هو تارڪاسر کي. پنهنجو وڌايو شان. رشي مني ۽ ديو سڀيئي ڌارين تنهنجو ڌيان. تلسي بڙ ۽ پپل پوڄي ٿا. ڪن تنهنجو گڻگان. جل ۾ واسو ديو ڪري سڀ ڪن تنهنجو سنمان. مهينو سڄو ڀڳتن لاءِ ڄڻ ٿي. جڳ ۾ پارس سمان. صبح شام جو ڪري آرتي هٿ جوڙي انسان. ان تي داتا پاڻ اداسي. करकट भगवान। جيڪو تنهنجو ورت رکي ٿو، پائي پد نرواڻ۔ اوم جئي ڪارڪت ڀڳوان۔ اوم جئي شري ستيه ديوا۔ جيڪو تنهنجي شرڻ ۾ آيو، سڦل ڪرين سيوا۔ ستيه ديوا۔ آرتي ٻاري، ڌوپ دکائي، گڻ تنهنجا ڳائي، تن من ڌن سڀ ڀيٽ ڌري جو، پرم گتي پائي۔ آسڻ ٺاهي، سيج وڇائي، جيڪو ڌيان ڌري، تنهن جا داتا پاڻ اچي ٿو، ڪارج سڀئي ڪري۔ ڪليگ ۾ تون قائم دائم آهين سدا سک ڌام، ڀڳتن جو تون آهين سدائين داتا پورڻ ڪام۔ براهمڻ ٻڍڙي ستانند هو تنهنجو رکيو، ان ڌن جو ڀنڊار ڀري ٿو، کيس ڪيو سکيو۔ آٺر بيهو ڀاو ڀڳت سان توکي مانايو، دين دکين جي ڪاج ڪرڻ لاءِ دير نٿا لايو۔ سيٺ ساڌو مل ورت کي باسي هردم ويو ڀلجي، جيل ڀوڳائي راهه ڏيکاري، ڇو نه وڃج رلجي۔ راجا هڪ تنگ ڌوج جي نالي ڏاڍو اڀماني، گوالن جي پرساد کي تياڳي ڪئي هئي ناداني۔ ڀڳتن خاطر روپ ڌري ٿا ڪيئي ناٿ ڇو، هر جڳ ۾ اچي پاڻ اداسي، پنهنجي راند رچو۔ جئي شري ستيه ديوا سوامي، جئي شري ستيه ديوا۔ جيڪو تنهنجي شرڻ ۾ آيو، جيڪو ڪرين سيوا۔ اوم جئي شري ستيه ديوا، اوم جئي شري ستيه ديوا۔ هٿ جوڙي ارداس ڪيان، ڀڳوان ڪر سويڪار۔ جاپ تاپ نت نيم ڪو ڄاڻان نا وستار، ڪرم ڌرم ڪيو ڪي نه ڪي، ڪي نه ڪيو اپڪار، ڄاڻي ڄاڻڻ هار آهين سڀ جي من جو۔ ڪٿا ٻڌڻ ۽ ڪٿا ڪرڻ ۽ ٻڌڻ ۾ جيڪو ٿئي اپراڌ. مهر ڪري سڀ جي مٿان معاف ڪرج مهراج. تڪ اکر ٽپي لاڪ نا ڪين ڏسج آواز. رکج سدائين لاج ڄاڻي پنهنجو برد تون. رکان سڀ تنهنجي اڳيان امرت ۽ پرساد. ڀوڳ لڳائج سڀ منجهان ڪري پرڀو تون ياد. کڻي اچن جي پريم سان تن کي ڪر آباد. سدا رهي من شاد سنگت جو سائين سچا. گل ڦل ٿو ارپڻ ڪريان ڀڳتي ڀاء ڌري. آسون سڀ جي من جون ست نارائڻ پوريون ڪري. نرڌن کي ڌن ڏي سدا خالي جهول ڀري. بگڙيل ڀاڳ وري اچي اداسي شرن جو بگڙيل ڀاڳ وري اچي اداسي. هي شري ستينارائڻ سوامي، هي شري ڪارتڪ مهان ڀڳوان اوهان جي هن سارو ئي مهينو پرم پاون اتسو ۾ سموري ڪٿا، آرتي، ارچنا، استتي ورڻن ٿي آهي، جن جن داسن ڀڳتن اچي ڪرڪي اوهان جي هن مهاتم ۾ ڪٿا ۾ ڀاڳ ورتو آهي، تن جي من جي منو ڪامنا پورن ڪندا. هي شري ڪارتڪ ڀڳوان اوهان جي هن اڄ آخرين اڌياء سان گڏ ڀوڳ صاحب ادياپن جي وڌي سمپورڻ ٿي رهي آهي. ساري ساڌ سنگت جي مٿان آشيرواد ڪندا جا به ڀل چڪ ٿي هجي سا معاف ڪرنا. هي شري ستينارائڻ سوامي اڄوڪي هن ڪارتڪ پورڻما جي اپلڪش ۾ اوهان جي ڪٿا جو به سماپن نروگهنتا سان سمپن ٿيو آهي. جا به ڀل چڪ ٿي سي ٿي هجي سا معاف ڪرنا. اوم شري ستيه نارائڻاي نمه. اوم شري ڪرشناي نمه. اوم شري گروديواي نمه. اوم ڀورڀوء سوه. تسوتروريڻيم. ڀرگو ديوسي ڌيمهي ڌيو يو نه پرچوديات. اوم شانتي شانتي شانتي. ॐ स्वस्ति न इन्द्रो वृधशर्वा स्वस्ति न पूषा विश्ववेदा स्वस्ति नस्तरक्षो अरिष्टनेमि स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ सैनाववतु सैनो भुनक्तु सह वीर्यं कर्वावहै। तेजस्विनामधीतमस्तु मा विद्विषावहै। ॐ शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं श्रीश्वरं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं स्वाङ्ग्यं लक्ष्मीकान्तं कमलनयनं योगवृद्ध्यानिगमनं वन्दे विष्णुं भवभयहरणं सर्वलोकैकनाथं मङ्गलं भगवान् विष्णुं मङ्गलं गरुडध्वज मङ्गलं पुण्डरीकार्ख्य सर्वमङ्गलाय तनोहरि। बोलो राजा राम, बोलो श्री सत्यनारायण स्वामी, बोलो श्री कारकत भगवान, बोलो अवाचल प्रसाद साहेब, बोलो अवा अमरदास साहेब, बोलो अवा प्रेमदास साहेब, बोलो अवा नारायणदास साहेब। बोलो श्री गंगा मैया की जय। ओम जले विष्णुं दले विष्णुं विष्णुं सर्मस्तके सृजाल माया कुले विष्णु सर्वष्णुमयो हरि। ओम हरे राम श्री राम राम हरे कृष्ण राधे। केरु? सुमित शादी अथसि हाणे। कयूंसि त। केरु गाना हलाए वेठो आहे ॿाहिरि? केरु थो गाना हलाए मोबाइल? कृष्ण कृष्ण हरे हरे। ओम हरे राम श्री राम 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 हरे हरे। हरे कृष्ण राधे कृष्ण कृष्ण हरे हरे। हरे राम श्री राम राधे कृष्ण लाल हरे हरे गोपी। बोलो हिंदू सनातन धर्म की अधर्म का प्राणियों में विश्व का। बोलो श्री गंगा मैया आयो लाल कयो।